ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى چەكلىرىدىكى قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. مەن ئىستانبۇلدىكى ئابدۇلئەزىز بەشتوغراق قېرىندىشىڭلار. مەن سىلەرگە ھازىر مۇشۇ ئىستانبۇلدا ياشاۋاتقان، ئىقامىتى بار بولغان، شۇ ئىستانبۇلدا، يەنى، ياشاۋاتقان، ئىقامىتى بار بولغان، شۇ ئىستانبۇلدا، قەدىرلىك قېرىنداشلار، ياشاۋاتقان، ئىقامىتى بار بولغان، شۇ ئىستانبۇلدا، قەدىرلىك قېرىنداشلار، ياشاۋاتقان، ئىقامىتى بار بولغان، شۇ ئىستانبۇلدا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. قەدىرلىك دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلار، بولۇپمۇ ئىستانبۇلدا ياشاۋاتقان قېرىنداشلار. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، قېرىندىشىڭلار ئابدۇلئەزىز، مەن ئىستانبۇلدا ياشاۋاتىمەن. مەن سىلەرگە بۈگۈن تەقدىم قىلماقچى بولغان ئالاھىدە بىر ئۇزۇندىن بېرى ئويلاپ كېلىۋاتقان، سىلەرگە تەقدىم قىلماقچى بولغان بىر ئىش بارتتى. يەنى ئىستانبۇلدا ياشاۋاتقان قەدىرلىك ئۇيغۇر قېرىنداشلار، ئىستانبۇلنىڭ دۇنيا بويىچە ئەڭ چوڭ ھۈنەر-سەنئەت مەكتىۋىنى سىلەرگە تونۇشتۇرۇپ ئۆتىمەن. تۇرمۇشىنى قامداش يولىدا جاپا چېكىۋاتقان، بىرەر ھۈنەر-سەنئەت ئۆگىنىش كويىدا يۈرگەنلەرگە ئىسمەكتە ھەقسىز كۇرس بار. ئۆگىنىشنى خالىغانلارنىڭ دىققىتى، بىرازدىن كېيىن تەدبىر ياي سىن دەرسلىرىدە بولسۇن، دېدىم. يەنى گۆھەرلىك بولغۇچە ھۈنەرلىك بول. ھۈنەرلىك ئەر خار بولماس. ھۈنەر تېرىساڭ ئۈنەر، ھۈنەرلىك كىشىنىڭ قولى گۈل، يانچۇقى پۇل. ئەر كىشىگە 72 تۈرلۈك ھۈنەر ئاز دېگەندەك، بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىزنىڭكى مۇشۇنداق بىر ئەقلىيە سۆزلىرى بار، قەدىرلىك قېرىنداشلار. بۇ ئەقلىيە سۆزلەرنىڭ ھەممىسى ئاتا-بوۋىلىرىمىزنىڭكى نەچچە مىڭ يىللىق، نەچچە ئون مىڭ يىللىق تارىخ بويىچە يەكۈنلىگەن بىباھا سۆزلىرى، تەجرىبىلىرى، قەدىرلىك قېرىنداشلار. مەن سىلەرگە ھازىر مۇشۇ يەردە ئىسمەكنى تونۇشتۇرۇشتىن بۇرۇن، مۇ يەردە بىر ۋىدېئونى قويۇپ بېرىمەن. ئاشۇنى كۆرۈپ چىقىسىلەر، ئۇنىڭدىن كېيىن مەن سىلەرگە دەرسنى سۆزلەيمەن، قەدىرلىك قېرىنداشلار. etkileyen üç branştaki bu eğitim kurumu bugün Halk Üniversitesi haline dönüştü. قەدىرلىك قېرىنداشلار، ئىسمەككە ئالاقىدار ۋىدېيومىزنى كۆرۈپ ئۆتتۇق. بۇ ئىسمەك دېگىنى، بۇ يەردە كۆردۈڭلار، ئىچىڭىزدىكى يېتەنەككە فەرق ئېدىڭ. يەنى سىزنىڭ ئۆزىڭىزدە بولغان قانداق بىر ئىقتىدار بولسا، يېتەنەك دېگەن شۇ ئىقتىدار. تۈركچىدە ئىقتىدار دېگىنى باشقا مەنىگە كېتىپ كېتىدۇ، باشقا مەنىگە بارىدۇ. شۇڭا بۇ يەردە يېتەنەك دەيدۇ. يېتەنەك دېگىنى سىزنىڭ بىلىدىغان، سىزنىڭ ئىچىڭىزدىكى ئىقتىدار، يەنىچۇ قابىلىيەت. يەنى ئىچىڭىزدىكى قابىلىيەتنى فەرق ئېدىڭ دەپتۇ. يەنى ئۇنى تونۇۋېلىڭ، بايقاڭ دېمەكچى. بۇ ئىسمەك دېگىنى ئىسمەك ئەينەن يېزىلىدۇ. ئىستانبۇل بۈيۈكشەھەر بەلەدىيەسى، ئىستانبۇل بۈيۈكشەھەر بەلەدىيەسى سانائەت ۋە مەسلەك ئېيتىمى كۇرسلىرى دېگەن گەپنىڭ قىسقارتىلمىسى. مەسىلەن، ئىس دېگىنى ئىستانبۇل بۈيۈكشەھەر بەلەدىيەسى، ئۇنى ئالماپتۇ. سانائەت مەسلەك ئېيتىمى كۇرسلىرى، SMEK. ئىستانبۇلدىكى ئى، سانائەتتىكى سې، مەسلەك، يەنى ھۈنەر دېگەن گەپ. ياكى كەسىپ دېگەن گەپ. ئېيتىم دېگىنى تەربىيە، مائارىپ دېگەن گەپ. كۇرسلار دېگىنى شۇ كۇرس بىزنىڭ ئۇيغۇرچىدىكى. مۇشۇنداق مەكتەپكەن بۇ، 1996-يىلى نەچچە يۈز ئۆگەنچى بىلەن، 160 ئۆگەنچى بىلەنمۇ، ئوقۇغۇچى بىلەن باشلىغان بىر مەكتەپكەن. بۇ ئاساسەن خەلققە قارىتا ئېلىپ بېرىلىدىغان، تەلىم-تەربىيە ئېلىپ بېرىلىدىغان، مۇت، يەنى ھەقسىز تەلىم-تەربىيە ئېلىپ بېرىلىدىغان بىر مەركەز. بۇنىڭكى نېمىسى؟ تور ئادرېسى www.ismek.org. ھازىر gov.tr دەپ ئالىدىغۇ دەيمەن. مۇشۇ يەردىن چىقساقلا تور بېتىگە كىرىمىز. ئىسمەك. ئاشۇ كىرسەڭلار گۇگۇلغا ناھايىتى تېزلام تېپىپ بېرىدۇ. مەسىلەن، ئىسمەك IST ئىستانبۇل، مۇشۇ بۈيۈكشەھەر بەلەدىيىسىنىڭكى چىقارغان بىر نېمىسى بۇ. قارىساڭلار، تور بەتكە كىرسەڭلار، مانا ھازىرقى ھالى، مۇشۇنى كۆرەلەيسىلەر. ئىسمەك ھايات بويى ئۆگەنمە مەركىزى دەپ ماركىنى، بۇنىڭكى شوئارىنى مۇشۇنداق قويۇپتۇ. مۇنداق چوڭايتىپ كۆرىدىغان بولساق، نېمىكەن؟ ھايات بويى ئۆگەنمە مەركىزى دەپتۇ. قاراڭلار. ئىسمەك ھايات بويى ئۆگەنمە مەركىزى. يەنى ھاياتىڭىز بويىچە ئۆگىنەيلى دېسىڭىز، سىزگە مۇشۇ يەردە بىلىم بار، ھۈنەر، سەنئەت بار دېمەكچى. ئەمدى بىزنىڭكى ھازىرقى ئۇيغۇرلارنىڭكى ئىستانبۇلدىكى ئەھۋالى ھەممىمىزگە ئايان. بۇنى ئالاھىدە سىلىگە قايت قىلىپ ئۆتۈشنىڭ ھاجىتى يوق. شۇڭلاشقا بىز دائىم باشقىلارنىڭكى قولىغا قاراپ يۈرگەننىڭ ئورنىغا، يەنى كۆپىنچىلىرىمىز ئاشۇنداق ھېلىقى، يەنى بىزنىڭ ئىستانبۇلدا، مەسىلەن، 10 مىڭ ئادەم بار دېسەك، 10 مىڭ ئادەمنىڭ بەلكىم 5-6 مىڭى ياكى قانچىلىكىنى بىلمەيمەن، ئەمما ناھايىتى كۆپ ئىنسانلار ئېھتىياج ساھىبى دەپ قويىدۇ، موھتاج بىر ھالەتكە چۈشۈپ قېلىغلىق. شۇڭلاشقا بىز بۇ يەردە دائىم خەقتىن بىر نەرسە سوراپ يۈرگەننىڭ ئورنىغا، مەيلى ئۆزىمىز ئۆگىنەيلى ياكى بالىلىرىمىزنى ئۆگىتەيلى، چوقۇم مۇشۇنداق كۇرسلارغا بېرىپ، ھەقسىز سىزگە بىر نەرسە ئۆگىتىدىغان بۇ كۇرسلارغا قاتناشسىڭىز، سىز چوقۇم ياخشى بىر ھۈنەرنى ئىگىلەپ چىقالايسىز، قەدىرلىك قېرىنداشلىرىم. ئاددىيسى مەنمۇ مۇشۇ 2-3 يىلنىڭ ئىچىدە بىر بەش-ئالتە كۇرسقا قاتناشتىم. يەنى بۇنى ئالدى بىلەن بۇنى بىر تونۇشتۇرۇپ ئۆتەي. مۇشۇ تور بەتنىڭ ئۆزىمۇ مېنى ناھايىتى ياخشى تونۇشتۇرۇپتۇ. 239 ھايات بويى ئۆگەنمە مەركىزى، يەنى ئىسمەتنىڭ كۇرسلىرى بار دەۋاتىدۇ. سىرتقا قارىساڭلار، ئىستانبۇلدا ھەرقانداق يەردە ماڭساڭلار، كوچىلاردا، چوڭ كوچىلاردا مانىڭغا ئوخشاش ئىسمەك دېگەن ما لوگونى كۆرەلەيسىلەر. ئەگەر سىزنىڭ ئۆيىڭىز ئاشۇنداق يەرگە يېقىن بولسا، ياكى بولمىسا مەيلى ئۇزاقتا بولسۇن، سىز ئۆگەنمەكچى بولغان بىر ھۈنەر، كەسىپ مىشەدە بار بولسا، تور بەتلىرى كىرسىڭىز، قايسى كەسىپنىڭ قەيەردە ئىكەنلىكىنى دەپ بېرىدۇ. ھېچ بولمىسا مۇشۇنداق بىر تابېلا، مۇشۇنداق بىر تابېلا دەپ قويىدۇ. مۇشۇنداق بىر ئېلان تاختىسىنى كۆرسىڭىز، دەرھال ئاشۇ يەرگە كىرىپ، ناھايىتى تارتىنماستىن، مەن بىر نەرسە ئۆگەنمەكچى دېسىڭىز، مىشەدە ئىشلەۋاتقان مۇشۇ كۇرسانتلارغا قارايدىغان مەمۇرلار بار، خىزمەتچىلەر بار، مەمۇر دەپ قويىدۇ. ئوقۇتقۇچىلار بار، ئاشۇلارنىڭ خىزمەتچى خادىملىرىنى تاپىسىز. تاپسىڭىز، ئۇ سىزگە كاتالوگ بېرىدۇ قولىڭىزغا، ياكى بولمىسا سىزگە نېمە-نېمە كۇرسلارنىڭ بار ئىكەنلىكىنى مۇشۇ مەركەزدە سىزگە دەپ بېرىدۇ. يەنى size yakın bir İSMEK mutlaka vardır دەيدۇ. سىزگە يېقىن بولغان بىر يەردە چوقۇم بىر ئىسمەك بار دەۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ چىقتى مانا. 2 مىليون 600 مىڭنى ئاشقىن مەزۇن دەيدۇ. 1996 قۇرۇلغان بولسا، 2006، 2016، يەنى 22 يىلنىڭ ئىچىدە 2 مىليون 619 مىڭ 534 ئوقۇغۇچى مىشەدە بىر بىلىم ئىگىلەپ چىقىپ، ھۈنەرۋەن ياكى كەسىپ، ياكى بولمىسا ئىنژېنېر، ياكى بولمىسا گرافىك يا ھەرقانداق ئىشقا مىشەدە بار كەسىپنى ئىگىلەپ چىقىپ، بىر ئىش قىلدى دېگەن گەپ. يەنى بىكار قالمايدۇ. ئۇلار ھاياتلىرىنا ئىسمەكلەر مۇتلۇلۇق قاتتى دەيدۇ. يەنى بۇ دېگىنى ئۇلار دەيدۇ، مۇشۇ مەزۇن بولغان كىشىلەر، مۇشۇ پۈتتۈرگەن كىشىلەر مىشەدە بىر كەسىپنى پۈتتۈرگەن بولسا، ئۇ مۇشۇ مەزۇن بولىدۇ. مەزۇن دەپ قويىدۇ پۈتتۈرگەنلىرىنى. ئۇلار ھاياتلىرىدا ئىسمەكلەر مۇتلۇلۇق قاتتى دەيدۇ. دېمىسىمۇ بىر ھۈنەرنى ئۆگەنگەندىن كېيىن، سىز ئەگەر ئۇ ھۈنىرىڭىزنى ئىشلەتكەن بولسىڭىز، نەچچە سائەتلەپ ئۆگەنگەن، نەچچە كۈنلەپ، ئايلاپ بېرىپ ئۆگەنگەن بىر كەسپىڭىزنى ئىستانبۇلدا ئىشلىتەلىگەن بولسىڭىز، سىزنىڭ ھاياتىڭىز مۇتلۇلۇق، يەنى خۇشال بولىسىز، بەخت-سائادەتكە يولىڭىزنى ئاچىسىز دېگەن گەپ. يەنى باشقىلارنىڭ قولىغا قاراپ قېلىش ياخشى بىر ئىش ئەمەس. شۇڭا بۇلار خەقنىڭكى ئاشۇنداق بولۇپ قالماسلىقىنى كۆزدە تۇتۇپ، مۇشۇنداق كۇرسلارنى ئېچىپ، ئىستانبۇلدا ياشاۋاتقان خەلقنى، مەيلى سىز يابانچى ياكى سىرتتىن كەلگەن ئادەم بولۇڭ، ياكى ئۆزىنىڭ ئادەملىرى بولسۇن، ئۆگىنىمەنلا دېگەن ئادەم بولسا، بۇ مەكتەپ ئۆزىنىڭ قوينىنى بارلىق ئىنسانلارغا ئېچىقلىق، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭدىن كېيىن قاراپ باقىلى، مانا ماۋۇ بىر كۆرگەزمە زالى ئىكەن. نېمە دەپتۇ؟ 2998 ئېيتىمچى دەۋاتىدۇ. 2998دىن مانا ھازىرقى مىنۇتقىچە ئاشۇنداق ئوقۇتقۇچىلىرى بار دەيدۇ. نېمە دەپتۇ ئاستىدا؟ Nitelikli, donanımlı, alanlarında uzman. Türkiye'nin en büyük eğitimci kadrosu دەيدۇ. Nitelikli دېگىنى ئۇ شۇ كەسپىدە ئىقتىدارى بار. Donanımlı، يەنى مۇشۇنداق نېمە بېرىشكە ئالاھىدىلىكى بار. Alanlarda uzman، مۇتەخەسسىس، Türkiye'nin en büyük eğitimci kadrosu دەيدۇ. يەنى kadrosu دېگىنى كادىرلىرى دېگەن مەنادا 2998 دانە ئوقۇتقۇچىسى باركەن. يەنى 15 دانە ئۇزمانلىق ئوقۇلى دەيدۇ. ئوقۇل، يەنى ئۇزمانلىق دېگىنى مۇتەخەسسىسلەرنى يېتىشتۈرىدىغان، مەخسۇس كەسىپ ئىگىلىرىنى يېتىشتۈرىدىغان مەكتەپلىرى بار. Meslek edinmenin en kısa yolu دەيدۇ. ئەڭ قىسقا يول دېگىنى، ئاش ئۇدۇللا بارىدىغان، ئىڭگە-مىڭگە ئېگىلىپ، نۇرغۇنلىغان تاملىغا سوقۇلاپ ئەمەس، ئۇدۇل ئاشۇ سىزنى كەسىپ ئۆگىنىدىغان يەرگە ئاپىرىدىغان يول دېگەن گەپ. مەسلەك ئېدىنمىنىڭ، يا بىر كەسىپ، ھۈنەر ئۆگىنىشنىڭكى بىر نېمىسى، ئەڭ قىسقا يولى. يولى دەپتۇ. مەسىلەن، بىز كىچىك چاغلىرىمىزدا تەتىللەردە بىزنىڭ ئاتا-ئانىمىز بىزنى ياخشى يېتىشسۇن دەپ، يا ۋېلىسىپىت رېمونت قىلىدىغان، ياكى بولمىسا ماشىنا رېمونت قىلىدىغان ۋە ياكى ناۋاي، ئاشپەز ۋە ياكى سەيپۇڭ، ياغاچچى، خارەت، تۆمۈرچى، ياكى بولمىسا مۇزدوز ياكى ھەر خىل كەسىپ، مەسىلەن، ئالتۇنلارنى نېمە قىلىدىغان، نېمە دەيتتۇق ئۇنىڭ ئىسمىنى؟ زەرگەر، ياكى بولمىسا باشقا ھەر خىل كەسىپلەرنى قىلىدىغان كىشىلەرگە ئاپىرىپ، تەتىلدە مۇنداق بىر نەرسە ئۆگىنىۋالغىن بالام، ھاياتىڭدا مەلۇم بىر قىيىنچىلىققا ئۇچراپ قالساڭ، بەلكىم سېنىڭكى ئاسانلىق تۇغدۇرار ساڭا، ناھايىتى تېزلا ئاشۇ مەسىلىنى ھەل قىلىشقا پايدىسى بولۇپ قالار. ياكى بولمىسا، ھەتتا مېنىڭ دادام شۇنداق دېگەنكى، تۈرمىگە كىرسەڭمۇ ئوغلۇم، ئەگەر سېنىڭ بىلىمىڭ بولسا، ئەگەر سېنىڭ قولۇڭدا ھۈنىرىڭ بولسا، كىشىلەرنىڭ ئالدىدا ھەرگىز يەرگە قاراپ قالمايسەن، دېگەن ئىدى. ئەلھەمدۇلىللا، دادامنىڭ دېگىنى بويىچە بىز بىر نەرسىنى ئۆگەندۇق. ئەلھەمدۇلىللا، رەھمەتلىك، ياتقان يېرى جەننەتتە بولسۇن. مۇشۇنداق ئۆگىنىدىغان يەر، ئۆزىڭىزمۇ ئۆگىنىسىز، بالىلىرىڭىزمۇ بېرىپ ئۆگىنەلەيدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ماۋۇ 19 سپور ئېيتىمى مەركىزى، ساغلىقلىق ياشام ئۈچۈن ھايات بويى سپور دەيدۇ. يەنى سىز ئەگەر سالامەت، ساغلام بىر ھايات كەچۈرەي دېسىڭىز، ھاياتىڭىز بويىچە بەدىنىڭىزنى چېنىقتۇرۇشىڭىز كېرەك، سپور، يەنى تەنتەربىيە بىلەن شۇغۇللىنىڭ. ما يەردە 19 دانە بىزنىڭكى سپور ئېيتىم مەركىزى، يەنى تەنتەربىيە چېنىقىش مەركىزى بار، ئاشۇنى ئۆگىتىدىغان مەركەز بار دەيدۇ. يەنى شۇ تەنتەربىيەنىمۇ خالىغانچە قالايمىقان قىلساق بولمايدۇ. ئاشۇنىڭ بىر ئوقۇتقۇچى ياكى بولمىسا يېتەكچى، ترېنېر بولسا تېخىمۇ ياخشى بولىدۇ. شۇنىمۇ ئۆگىنىڭ دەۋاتىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. مەسىلەن، مايا قارىساڭلار، ھايات بويى ئۆگەنمە، ھايات بويى مۇتلۇلۇق دەپتۇ. ھاياتىڭىز بويىچە ئۆگەنسىڭىز، ھاياتىڭىز بويىچە خۇشال-خۇرام ياشايسىز. ئىچىڭىزدىكى يېتەنەگى ئىسمەكلەر فەرق ئېدىڭ. باياتىن دەپ ئۆتتۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئۆزىڭىزدىكى تالانتنى، ئىقتىدارنى بايقاڭ. ئاشۇ تەرەپتىن، ئاشۇ تەرەپكە يۈزلەندۈرۈڭ كۈچىڭىزنى، ۋاقتىڭىزنى بىكار ئۆتكۈزمەڭ دېمەكچى. قارىساڭلار، چوڭ-كىچىك مېنى ما ئۆگىتىۋاتقان ئادەم ئۇستام ئوخشايدۇ. مانىڭ يېنىدىكى ئايال مېنى باش ئۆرتۈلى، نېمىسىنى، ھىجابلىق ئايالكەن. ما باشقىلىرى مېنى، ما چېچى ئوچۇق ئايالكەن. باشقىلىرى ما شەپكىلەرنى كىيىشىۋاپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. يەنى بۆشۈكتىن تۆشۈككىچە ھاياتىمىز بويىچە ئۆگىنىمىز دېسەك، مۇنداق ياخشى شارائىتلار باركەن. ۋەتىنىمىزدە بىزنى ئەزدى، بىزنى ئىشىمىزنى قىلغىلى قويمىدى، كەسپىمىزنى تارتىۋالدى دەپ قاقشايمىز، شۇنداقمۇ؟ ئانداق بولسا، مۇ يەردە كەسپىڭىزنى ئۆگىتىدىغان، يېڭى بىر كەسىپ ئۆگىنەلەيدىغان بىر مەركەز بولغان ئىكەن، ئەلۋەتتە بۇنىڭدىن ياخشى پايدىلىنىشىڭىز كېرەك، جېنىم قېرىندىشىم. مېنى ما قوللىرىنى كۆتۈرۈۋاتقان بالىلار، تۈركىيەدە، ئىستانبۇلدا ياشاۋاتقان ياش بالىلار، بۇنى كۆردۈڭلار. بۇلار، مەن ئۆگىنىدىغانغا مېنىڭ ھەم بار، مەن يىگىتمەن. مەن ئۆزۈمگە بىر كەسىپ ئىگىلەپ، دەرستىن سىرت، مەسىلەنچۇ، ھەر خىل ئىقتىدارغا ئىگە بولىمەن. مەن مۇشۇنداق نوچى، مەن ياش ئادەم، مەن ھاياتىمنى ئويۇن تاماشا بىلەن ئەمەس، مەن ئۆگىنىش بىلەن ئۆتكۈزىمەن. يەنى بۇلاردا ھېلىقى بىر ھۈنەر، ئالتۇن بىلەيزۈك دېگەن بىر ھايات ماقال تەمسىل بار. بىز ئۇنى باياتىن مىيەدىمۇ كۆرۈپ ئۆتتۇق. مەسىلەن، ماقال تەمسىلنى مەن مىيەگە ئالاي، قەدىرلىك قېرىنداشلار. يەنە قارىساڭلار، نېمە دەپتۇ؟ ھۈنەرلىك بولغۇچە، گۆھەرلىك بولغۇچە، ھۈنەرلىك بول، ھۈنەرلىك ئەر خار بولماس، ھۈنەر تېرىساڭ ئۈنەر. ھۈنەرلىك كىشىنىڭ قولى گۈل، يانچۇقى پۇل. ئەر كىشىگە 72 تۈرلۈك ھۈنەر ئاز، دېگەن بۇ ھۈنەر توغرۇلۇق تەسەۋۋۇر تورىدا ئېلان قىلىنغان ماقال تەمسىللىرىمىزكەن، قەدىرلىك قېرىنداشلار. باياتىن يەنە بىر قاتار كۆرۈپ ئۆتتۇق. ھازىر ناھايىتى تېز ئۆتەيلى. 15 ئۇزمانلىق ئوقۇلى دېدۇق. مۇتەخەسسىسلەرنى مەخسۇس كەسىپ بىلەن يېتىشتۈرىدىغان يەرلەر بار دېدۇق. ئۇنىڭدىن كېيىن سپورت مەركەزلىرى باركەن. ئۇندىن باشقا ھايات بويى ئۆگىنىدىكەنمىز، ھاياتىمىز بويىچە. ئۇندىن باشقا مۇنىڭغا ئوخشاش ياش بالىلار باركەن. 36 دانە ساھەدە، ئادەتتە بىر خەلق ئۇنىۋېرسىتېتى دەيدۇ. يەنى بۇ دېمىسىمۇ شۇنىڭغا خەلق ئۇنىۋېرسىتېتى دېسەك بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئاشۇ 7 ياشتىن 70 ياشقىچە بۇ يەردە تەربىيەلىنىدۇ. يېقىندا ياشلارغىمۇ، بالىلارغىمۇ مەكتەپ ئېچىپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. مەسىلەن، 670 برانش دەيدۇ. برانش دېگىنى تارماق. ھەر خىل تارماق كەسىپلەر بارغۇ، ئاشۇلارنى دېمەكچى. ھەر كەسىم ئارىدىغىنى بولىجايى گېنىش برانش يەلپازىسى. ھەر كەسىم، ھەممە كىشىنىڭ ئارىدىغىنى، يەنى ئىزدىگىنىنى بولىجايى تاپالايدىغان گېنىش دەيدۇ. كەڭ كەتكەن برانش، يەنى تارماقلار يەلپازىسى، يەلپۈگۈچ دېگەن گەپ، ساھەلەر دېمەكچى، قەدىرلىك قېرىنداشلار. 670 دانە نېمە باركەن. ئۇنىڭدىن باشقا، باياتىن كۆرسىتىپ ئۆتتۇق، مۇشۇنىڭغا ئوخشاش يەرلەر بولسا، چوقۇم مۇشۇ 239 دانە مەركەز باركەن، سىزگە ئەڭ يېقىن يەرگە بېرىڭلار، قەدىرلىك قېرىنداشلار، دېمەكچى. رېكلاملاردا ئىسمەك دەپتۇ. ئالان دەپتۇ، دەرسلىك دەپتۇ. يەنى مېنىڭ يەردە قارىساڭلار، بۇ چىقىپ تۇرىدىكەن، 2998 دەپ باياتىن چىققانتى، مانا. ئۇندىن باشقا مەزۇنلار 2 619 000 دەپ چىقىپ تۇرۇپتۇ. يېڭى ئۆگەنچى دەيدۇ، 282 مىڭ يېڭى ئوقۇغۇچىلار باركەن، قەدىرلىك قېرىنداشلار. ئاندا بولسا بىز مۇشۇ تور بېتىنى بىر قاتار تونۇشتۇرۇپ ئۆتەيلى. ئىسمەكنىڭ مانا ئۈستىگە قارىساڭلار، بۇ يەردە فېيسبۇك تور بەتلىرى باركەن. ئۇنىڭ بۇ يەرگە قارىساڭلار، بۇنىڭكى نېمىسى باركەن، تىۋىتتېر ئادرېسلىرى باركەن. ئۇنىڭ يېنىگە قارىساڭلار، ئىنستاگرام باركەن. ئۇنىڭ يېنىدا يۇتۇب قانىلى باركەن. ئۇنىڭ يېنىدا فلىكر، يەنى رەسىملەرنى قويىدىغان مەخسۇس دۇنيادىكى ئەڭ چوڭ تور بېتى، قەدىرلىك قېرىنداشلار. بىز فلىكرغا قاراپ باقىلى. ئۇ چىقىپ بولغۇچە، مەسىلەن، يۇتۇبقا ئېچىپ باقىلى. يۇتۇب قارىساڭلار، يۇتۇبتا IBB ئىسمەك دەپ كىرسەڭلار، يۇتۇبتا قانىلى باركەن، 1499 ئابونېسى بار. ئۇنىڭدىن باشقا، ئىنستاگرامغا قاراپ باقىلى. ئىنستاگرام بۇ يەردىمۇ يەنە تاقىپ ئەت دەيدۇ. مەن تاقىپ قىلىپ قويدۇم، قەدىرلىك قېرىنداشلار. يەنى كىرسەڭلار، ھەر خىل رەسىملەر ئىنستاگرامدا قويۇقلۇق ئىكەن. جېنىم دوستلىرىم، بۇنىڭدىن پايدىلىنىپ كۆرسەڭلار بولىدۇ. ئۇنىڭدىن باشقا ئىسمەكنىڭكى يەنە تىۋىتتېر ئادرېسى بار دېدۇق. تىۋىتتېرنى قوللىنىدىغانلار يامان ئاز بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ ئىچىدە. مېنى تىۋىتتېر، مەن تېخى بۇنى ئەگەشمەپتىمەن، ھازىر ئەگىشىپ قويدۇم. قەدىرلىك قېرىنداشلار، 7742 دانە تىۋىت باركەن، 68 كىشىنى مۇشۇ ئىسمەكنىڭكىسى ئەگىشىپتۇ. بۇنىڭغا 50 مىڭدىن ئارتۇق كىشى ئەگىشىپتۇ مېنى، قەدىرلىك قېرىنداشلار. بۇ يەرگە كىرىپ، تۈرك مۇزىكا كونسېرتلىرى، ھەر خىل پائالىيەتلەردىن سىلەرگە ئۇقتۇرۇشلارنى قىلىدىكەن، جېنىم دوستلىرىم. ھەتتا مېنى 23 نىسان ئۇلۇسال ئەگەمەنلىك ۋە چوجۇق بايرامى دولايىسىيلە 23 نىسان پازارتىسى كۈنى مەركەزلىرىمىزدە ئېيتىمە بىر گۈن ئارا ۋېرىلمىشتىر. يەنى نېمە دەپتۇ؟ يەنى 23 نىسان، يەنى بۈگۈنكى كۈن، قەدىرلىك قېرىنداشلار، ئىستانبۇلدا، يەنى تۈركىيەدە 23 نىسان ئۇلۇسال ئەگەمەنلىك، يەنى بۇ مىللىي ئەگەمەنلىك، ھۆكۈمدارلىق ۋە چوجۇق بايرىمى دەيدۇ. بالىلار بايرىمى ئىكەن. بىزنىڭ ۋەتەندە 6-ئاينىڭ 1-كۈنى قىلغان بولسا، مۇ يەردە 23-ئاپرېل، يەنى پاسا ھەپتىسى بۈگۈن، دۈشەنبە كۈنى تەتىل قىپتۇ. شۇنىڭ ئۇقتۇرۇشى ئىكەن، قەدىرلىك قېرىنداشلار. ما رەسىم سىزىشنى ئۆگەتكەن يەر ئىكەن. مەسىلەن، سوتسىيال ياشام مەركىزىمىزدە 60 ياش ئۈستى bireylerin eğitimlerine devam ediyoruz دەيدۇ. 60 ياشتىن يۇقىرى بولغان كىشىلەرمۇ مىشە كېلىپ دەرس، ھۈنەر، كەسىپ ئۆگەنلەۋېتىپتۇ. شۇنىڭ خەۋىرى ئىكەن، جېنىم دوستلىرىم. ئۇنىڭدىن باشقا فېيسبۇك ئادرېسى باركەن. فېيسبۇك ئادرېسىگە كىرىپ باقىلى. ئىسمەك ئىستانبۇل دەپ يازساڭلار چىقىدىكەن فېيسبۇك ئادرېسى. بۇ يەردىنمۇ ئۆزۈڭلار خالىغان مەزمۇنلارنى تېپىپ كۆرەلەيسىلەر، جېنىم دوستلىرىم. بىراز سۈرئەت ئاستىمۇ نېمە، بىلمىدىم. ئاندا بولسا بىز ھازىر ئىسمەكنىڭ ئۆزىنىڭكى تور بېتىگە قايتىپ بارىلى. قايتىپ بارىلى. بۇ يەرگە يېزىپ قوياي. ئىسمەك، ئىسمەكى ئۇيغۇر kardeşlerime tanıtımını yapıyorum. Yapıyorum. تامام. بۇنىڭكى ئادرېسىنى بېرىپ قويسام بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئىسمەك. بۇنىڭكى ئادرېسىنى بېرىپ قويسام بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. كوپىيالايمىز. ئىسمەك. بۇنىڭكى مەسىلەن، فېيسبۇك ئادرېسى، تىۋىتتېر ئادرېسىغا كىردۇق. ئاندا بولسا، قەدىرلىك قېرىنداشلار، بىز دەرسىمىزنى داۋاملاشتۇرايلى، جېنىم دوستلىرىم. تامام. ئىسمەگىن دېسەم بوپتۇ، ئەسلى خاتا كېتىپ قاپتۇ. تامام. ئاندا بولسا بىز ئىسمەكنىڭكى نېمىسىگە ئۆتەيلى. ئىسمەكتە قانداق كۇرسلار بار دېسەڭلار، مەسىلەن، بۇ يەردە ھازىر بۈيۈكشەھەر بەلەدىيىسىنىڭ باشقىنى، رەئىسى، بۇرۇن قادىر توقباشتى، ھازىر مۇنۇ يېڭى بىر نېمە، بۈيۈك باشاق شەھىرىنىڭكى، ئاشۇنىڭكى باشلىقى بۇ يەرگە رەئىس بولدى، قەدىرلىك قېرىنداشلار. يەنى مەۋلۇت ئۇيسال، ئەسلى باشاق شەھىرىنىڭكى بەلەدىيە باشقىنى، باشاق شەھىرىنىڭ باشلىقى ئىدى، قەدىرلىك قېرىنداشلار. ئاندا بولسا كەينىمىزگە چېكىنىپ، ئىسمەكنى يەنە بىر قېتىم تونۇپ چىقايلى. تور بەتكە كەلگەندىن كېيىنلا ماندا ئېلانلار چىقىدىكەن. بۇنىڭدا ئىقلىملەندۈرمە ئوقۇلۇندا قايىتلار باشلىدى دەيدۇ. ئىقلىملەندۈرمە دېگىنى مېنىڭ كەسپىم ئاشۇتى، ۋەتەندە ئوقۇغان سانائەت ئىنستىتۇتىدا. بۇ ھاۋا بىلەن تەمىنلەيدىغان، ئۆينىڭ ھاۋاسىنى سوۋۇتىدىغان، ئىسسىتىدىغان بىر كەسىپ، قەدىرلىك قېرىنداشلار. مۇشۇنى ئۆگىنىدىغان بىر كۇرسلار باشلىنىپ كەتتى. ئادرېس دەپتۇ، ئادرېسنى بېرىپتۇ، گۈڭگۆرەندىكەن. ئىسمەك ئىقلىملەندۈرمە ئوقۇلى خەۋەرلىرى ئۈچۈن تىكلايىن دەپتۇ. باسسىڭىز، يەرگە بارىدىكەن، بىز ئۇ يەرگە كىرمىدۇق. ئۇنىڭدىن كېيىن قايىتلار باشلىدى دەپتۇ. يەنى قايىت دېگىنى مۇشۇ تىزىملىتىش. تىزىملىتىش باشلىدى. 2017-2018-يىلى ئېيتىملەرگە تىكلا، قايد ئول دەيدۇ. قايد ئول. بۇ يەرگە باسساق، ئاشۇ ئۆزىمىز تىزىملىتىدىغان يەرگە كىرىدىكەنمىز. بۇ يەرگە بىردەمدىن كېيىن كىرىمىز. ئۇندىن كېيىن 12-16 ياش ئېيتىملىرى. تىكلا، قايد ئول دەيدۇ. 12 ياشتىن 16 ياشقىچە بولغان ئوقۇغۇچىلارغا مەكتەپتىكى ئاشۇلارغا مەخسۇس تەلىم-تەربىيە بېرىدىكەن، كەسىپ-ھۈنەر ئۆگىتىدىكەن. بۇ يەرگە كىرسەڭلار، شۇ بالىلىرىڭلارغا كەسىپلەرنى تاللاپ، ھەر خىل ھۈنەرلەرنى ئۆگىنىدىغانغا ياردەمچى بولساڭلار بولىدۇ. ئىسمەكلە ئىلگىلى بىر فىكرىم ۋار دەيدۇ. ئىسمەككە ئالاقىدار، يەنى بىزگە دېمەكچى، مۇشۇ ئىسمەكنىڭكى تور بېتى بۇ. بىزگە ھەر قانداق بىر پىكرىڭىز بارمۇ؟ يەنى بۇ يەردىكى پىكىر دېگىنى، چىراغلارنى كۆردۈڭلارمۇ؟ بۇ يەردە بىر قانچە دانە چىراغ باركەن، ما چىراغ شۇنداق نۇرلۇق يېنىپ تۇرۇپتۇ. يەنى مەن سىزگە بىر ياخشى تەكلىپ بېرىمەن دېمەكچى، يەنى بىر پىكىر بېرىمەن دېمەكچى. قەدىرلىك قېرىنداشلار. ئۇندىن كېيىن ئالان برانشلار دەپتۇ. ئاستىغا قارىساڭلار، ئالان، بۇ ساھەلىرى، برانشلار، نېمىلەر، تارماقلىرى دېگەن گەپ. مەسىلەن، سانائەت، تەسىسات تېخنولوگىيەسى ۋە ئىقلىملەندۈرمە. باياتىن كۆردۇققۇ، تەسىسات دېگىنى مۇشۇ ئۆينى ئىسسىتىدىغان، سوۋۇتىدىغان، ئۇندىن باشقا سۇ، كېرەكسىز سۇ، كېرەكلىك سۇ، ئىچىدىغان سۇلارنى ئۆيدە ئىشلىتىدىغان ۋە يەردىن چىققان پاسكىنا سۇلارنى بىتەرەپ قىلىدىغان ئاشۇنداق بىر كەسىپ، قەدىرلىك قېرىنداشلار. مەن مۇشۇ كەسىپنى ئوقۇغان، مۇشۇنىڭكى ئىنژېنېرلىقىنى. ئۇندىن كېيىن يابانچى دىللەر دەيدۇ. يابانچى دىللەردە 69 دانە برانش باركەن. مەسىلەن، بىز ئۇيغۇرلار چەت ئەل تىلى ئۆگىنىشكە ناھايىتى ئۇستا. شۇڭلاشقا بۇ چەت ئەل تىلىگە ئالاقىدار كەسىپلەرنى ئۆگىنىمەن دېسەڭلار، مۇشۇ يەرگە كەلسەڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. يابانچى دىللەر. يەنە 33 مىنۇت بوپتۇ. مەن يەنە داۋامىنى داۋاملاشتۇراي، قەدىرلىك قېرىنداشلار. يابانچى دىللەر دېدۇق. كىرىدىغان بولساق، بۇ يەردە تىللار، ھەر خىل تىللار بار. ئالمانچە، A1، B1، ئالمانچە، 12-16 ياش، مۇشۇنداق دەپ، ئارابچە، مانا كۆرگىنىڭلار A1، B1 سەۋىيەلىرى. ئۇنىڭدىن كېيىن چىنچە، A1، A2 سەۋىيە، B1 سەۋىيە. ئۇندىن كېيىن فرانسۇزچە دەيدۇ. A1، A2، B1، B2. ئۇنىڭدىن كېيىن يەنە قانداق؟ ئىنگلىزچە B2 سەۋىيەسى دەيدۇ. C1مۇ باركەن ھەتتا. A، B، C دەپ مۇشۇنداق ماڭىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭدىن كېيىن ئىنگلىزچە كىتاب چېۋىرى ئېيتىملىرى. ئىنگلىزچە كىتابلارنى تەرجىمە قىلىدىغان مانداق ھۈنەرنىمۇ ئۆگىتىدىكەن، جېنىم دوستلار. ئىسپانيولچە، ئىسپانىيەچە، ئاندىن باشقا ئىتالىيانچە، جاپونچە، يەنى ياپون تىلى، ياپونچىنىمۇ ئۆگىنەلەيدىكەنسىز. A1، A2، B1، B2گىچە باركەن. ئورتا سەۋىيەمۇ ئۆگىتىدىكەن. كلاسسىك ئارابچە دەپتۇ. ئۇندىن باشقا كورېيچە، يەنى كورېيەچە، چاۋشيەنچىمۇ دەپ قويىمىز. بۇنى مەن بىرەر يىل باردىم. ئىسمەككە ئەمەس، باشقا تۈرك كورېيە دوستلۇق دەرنىكى دەپ بىر يەرگە. A1، A2 سەۋىيەلىرى. ئۇندىن كېيىن مەسلىكىي ئىنگلىزچە دەپتۇ. مەسىلەن، بىلىشىم تېخنولوگىيەلىرى، يەنى بىلگىسايار، كومپيۇتېرغا ئائىت، قوناقلىما، يەنى خوتەنلەرگە ئالاقىدار، مەسلىكىي ئىنگلىزچە، مۇھاسىبە ۋە فىنانسمان، دىش تىجارەت، ئوفىس خىزمەتلىرى دەپتۇ. تاشقى سودا، ئۇندىن كېيىن نېمە، مالىيە، بوغالتىرلىققا ئالاقىدار ئىنگلىزچىنىمۇ ئۆگىنەلەيدىكەنسىز، جېنىم دوستۇم. رۇسچە باركەن، تۈركچە A1 باركەن، 12-16 ياش ئىچىدىكى بالىلارغىمۇ ئۆگىتەلەيدىكەنمىز. A2 سەۋىيە باركەن، B1 باركەن، قەدىرلىك قېرىنداشلار. ئۇندىن باشقا YDS ھازىرلىق كۇرسى. يەنى يابانچى دىل سەۋىيە، يابانچى دىل سىناۋى دەپ تۈركىيەنىڭكى شۇ ÖSYMدىن ئالىدىغان ئىمتىھانى بار. سىز مۇشۇ كۇرسقا قاتنىشىپ، مۇشۇ ئەرەبچىدىن ئاشۇ ئىمتىھانغا تەييارلىق قىلسىڭىز، ئاشۇ يەردىن ئۆتسىڭىز، سىز ئەرەبچە بىلىمەن دېگەن بىر دىپلومنى ئالغان بولىسىز ياكى بولمىسا بىر بەلگىنى، گۇۋاھنامىنى، شۇنىڭ بىلەن سىز خىزمەتلەرنى قىلالايسىز دېگەن گەپ. YDS ھازىرلىق كۇرسى، ئىنگلىزچە باركەن، جېنىم دوستلىرىم. مەسىلەن، بىز قىزىقىدىغان تۈركچە كۇرسلار قاراپ باقايلى، A1 سەۋىيە. تور بەت ئېچىلىۋاتىدۇ. مەسىلەن، ئىستانبۇل. تۈركچە A1 سەۋىيەسى. Eğitim süresi، ئاشۇ نېمە كىرگەندىن كېيىن قارىساڭلار، eğitim süresi 136 سائەت دەپتۇ. ئۇنىڭ ئاستىدا eğitim verilen merkezler. قارىساڭلار، سىلەر مىشەگە كىرسەڭلار، مىشەگە تىققىدە كىرسەڭلار، سىلىگە يەنە ئادرېسلارنى خەرىتىدە ئادرېسلارنى بېرىدىكەن. ئۇنىڭدىن كېيىن مۇ يەردە ئىزدەيدىغان يەر بار. مەسىلەن، زەيتۇنبۇرنى دېسەك، بىز ئەڭ ئاستىغا چۈشۈشكە مەجبۇر بولىمىز. زەيتۇنبۇرنى بارمۇ؟ زەيتۇنبۇرنىمۇ ئاشۇ كۇرسلار باركەن، قەدىرلىك قېرىنداشلار. يەنى مىشەگە كىرىپ ئوقۇساڭلار بولىدۇ. مەسىلەن، بۇ نەكەن؟ ئۈسكۈدار. ياق، زەيتۇنبۇرنىغا، ئۈسكۈدارغا كېتىپتۇ بۇ. زەيتۇنبۇرنىغا كىرمەكچىمەن. زەيتۇنبۇرنى بارمىكەن؟ زەيتۇنبۇرنىدا باركەن. بۇ يەرگە قارىساق بولىدۇ. بار، بۇ يەرگە چىقىرىپ قويىلى. مەسىلەن، ماۋۇ، بۇ يەدىتەپە، نېمە، گۆكسۈ خاستانىسى، يەدىكۈلە ئىكەن. يەدىكۈلە گۆكسۈ خاستانىلىرى دەپ بىر دوختۇرخانا بار. ئاشۇ يەرگە يېقىن زەيتۇنبۇرنى سەييىد نىزام ئىسمەك مەركىزى باركەن. مىشەگە بارساڭلار، مىشەدىن تۈركچە ئۆگىنەلەيدىكەنسىلەر. ئۇندىن باشقا، زەيتۇنبۇرنىدا 58-بۇلۋاردا، ئاشۇ يەردىمۇ تۈركچە ئۆگىتىدىغان كۇرس باركەن دېمەكچى، جېنىم دوستلار. مەسىلەن، بىز ساپاكۆيدە جىقراق، سەفاكۆي. سەفاكۆيدە بارمىكەن؟ سانجاقتەپە. يەنى بۇ كۈچۈكچەكمىجە دەپ ئۆتىدۇ سەفاكۆيچۇ. كۈچۈكچەكمىجە. كۈچۈكچەكمىجىدە باركەن. ھە، سافاكۆيدىكى قېرىنداشلار، مانا كۈچۈكچەكمىجىدە بىر، ئىككى، ئۈچ، تۆت يەردە تۈرك تىلى ئۆگىنىدىغان مەركەزلەر ياكى بولمىسا، نېمە باركەن. مۇشۇ يەرگە بارساڭلار، مەسىلەن، كۈچۈكچەكمىجە كاناريا دەپتۇ. ما يەرگە قارىساڭلار، كۈچۈكچەكمىجە سەفاكۆي، سەفاكۆيدە مەركەز باركەن. ما يەرگە قارىساڭلار، كۈچۈكچەكمىجە ھالقىلى مەركەز دەپتۇ. ما يەردىكىسى كۈچۈكچەكمىجە ئاتاتۈرك مەھەللىسى دېگەن يەردىكەن، جېنىم دوستلىرىم. بىزگە سەفاكۆيگە قاراپ باقىلى. سەفاكۆي. كۈچۈكچەكمىجە سەفاكۆي. بۇ مەركەزنىڭ نومۇرى 180 ئىكەن. Eğitim verilen branşlar دەپتۇ. 3-6 yaş çocuk etkinlikleri, 4-6 yaş çocuk eğitimi ve etkinlikleri دەپتۇ. يەنى 3 ياشتىن 6 ياشقىچە، 4 ياشتىن 6 ياشقىچە بالىلارغا ھەر خىل تەربىيەلەر، پائالىيەتلەر باركەن. بۇ مەركەزنىڭكى برانش سايىسى 133. 133 دانە كەسىپ باركەن بۇ يەردە. Eğitimci sayısı دەيدۇ، ئوقۇتقۇچىنىڭ سانىسى 54 ئىكەن. دەرسلىك سايىسى دەيدۇ، 18. دەرسلىك دېگەن، بىز ئۇيغۇرچىدا دەرسلىك دېسەك، كىتابنى كۆرسىتىدۇ. تۈركچىدە دەرسلىك دېگىنىمىز، نېمىنى؟ سىنىپنى كۆرسىتىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇنىڭكى ئىسمەكنىڭكى ئايفون، ئەپ ستور، ئىسمەك، ئاندرويد، گوگل پلەيدە، ھەر خىل ئەپلىرى باركەن، ئۇنى چۈشۈرۈۋالساڭلار بولىدۇ، جېنىم دوستلار. ئۇندىن باشقا، ئابىيە giysi kalıpları hazırlama. يەنى كىيىم-كېچەكلەرنىڭكى قېلىپىنى ئۆگىتىدىكەن. Adli kalem işleri دەيدۇ. مۇشۇ نېمىگە، سوت مەھكىمىسىدە ئىشلەيدىغانغا، ئاشۇ يەردە، سېكرېتارلىققا. Ahşap boyama، تاختىلارنى، يەنى ياغاچچىلىققا ئائىت تاختىلارنى سىرلايدىغان، سىرچىلىقنى ئۆگىتىدىغان كەسىپ باركەن. Ahşap yakarak resimleme دەيدۇ. يەنى ئاخشاپلىققا كۆيدۈرۈپ، تاختىلارغا رەسىم چىقىرىدىغان بىر سەنئەت باركەن. ھۈنەر باركەن، شۇنى ئۆگىنىدىكەن. ئاليۇمىنىيۇم قابارتما دەيدۇ. يەنى ئاليۇمىنلارغا ھەر خىل قاپارتما بىر نەرسىلەرنى چىقىرىدىغان كەسىپ باركەن، قەدىرلىك قېرىنداشلار. ئارابچە A1 سەۋىيەسى، ئارابچە B1 سەۋىيە، ئارابچە A2، ئاندىن كېيىن ئارومات تېراپى دەپتۇ. مانا شۇ پۇراقلارنى پۇرىتىپ، كېسەل داۋالايدىغان تېراپى، داۋالاش دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. ئاروما دېگىنى شۇ تەم، پۇراق دېگەندەك مەنىسى بار. ئاشچى چىراغى، ئاشپەزلىككە، ھۈنەرگە كىرىمەن دېسەڭلار، ئاشپەزلىكنىمۇ ئۆگىتىدىكەن. ئۇندىن كېيىن باغلىما ئېيتىمى. باغلىما دېگىنى، مانا گىتارلارنى كۆرگەنسىلەر، چالغان بىر نەرسىلەرنى. مۇشۇنىڭغا بولۇمۇ باغلىما دەپ قويىدۇ، مۇشۇ تۈركلەرنىڭكى. كىرىپ قاراپ باقساق بولىدۇ. مەسىلەن، دۇتاغا ئوخشاش، ياق، دۇتاغىمۇ ئوخشىمايدۇ. مانا ما قولىدىكى ما نەرسە. مۇشۇنى چېلىشنى ئۆگىتىدۇ. بۇنى 128 سائەت ئاشۇنى چېلىش ئۈچۈن نېمە قىلىدىكەنسىز؟ دەرس ئالىدىكەنسىز، جېنىم دوستلىرىم. شۇنى بۇنى ئۆگەنسەڭلار بولىدىكەن. مانا، مۇزىكىنى ھارام دېمەيدىغان قېرىنداشلىرىم ئۆگىنىپ قويساڭلار بولىدۇ. ئۇندىن باشقا، مەن مانى بىراز چوڭايتاي، بۇنى كۆرسىتىش ئۈچۈن. ما بۈيۈكچەك، سەفاكۆيدىكى نېمىنى كۆرسىتىۋاتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. 130 دانە كۇرس نېمە بار، كەسىپ بار دەپتىكەن. مەسىلەن، مانى كۆردۇق، بۇنى كۆرۈپ ئۆتتۇق. ئارابچە دەپتۇ، ئاروما، ئاشچىلىق. ئۇندىن كېيىن باغچە باقىمەن دەيدۇ. باغۋەنچىلىكنى ئۆگىتىدىكەن. بالكون باغچىلىقى. بالكونلاردا مانا ما رەسىمنى كۆردۈڭلارمۇ؟ ئاشۇ يەردە گۈل تېرىشنى ئۆگىتىدىكەن. ئۇندىن باشقا بىلگىسايار دەستەكلى رېكلام ۋە تاسارىم. كومپيۇتېردا ئاشۇ رېكلام دېگەننى بىلىسىلەر، ئېلان ۋە تاسارىم، لايىھە كەسپىنى ئۆگىتىدىكەن. بىلگىسايار ئىشلەتمەنلىكى، كومپيۇتېرنى قوللىنىش، يەنى ئوپېراتورلۇقى دەپتۇ. شۇنى ئۆگىتىدىكەن. ما دولۇ دەپ تۇرىدۇ. تولاپ كەتتى دېگەن گەپ، قەدىرلىك قېرىنداشلار. بىلگىساياردا دوكۇمېنت ھازىرلىما پىلانلاماسى ياپىلىيور دەيدۇ. ما بۈيۈكچەكمىجىدە، كۈچۈكچەكمىجىدە، ساپاكۆيدە بولساڭلار، بارساڭلار بولىدىكەن. بەكلىمەدە دەپتۇ. مۇشۇ كۇرسمۇ ئېچىلىپ قېلىشى ئېھتىماللىقى باركەن، جېنىم دوستلار. ئۇندىن باشقا بىلگىساياردا ھىزلى كلاۋىيە قوللانما. كومپيۇتېرغا ناھايىتى تېزلا كلاۋىيە، ما كۇنۇپكىنى، كۇنۇپكا تاختىسىنى ناھايىتى تېزلىك بىلەن بېسىشنى ئۆگىتىدىغان بىر ھۈنەركەن، قەدىرلىك قېرىنداشلار، كىرىپ باقىلى، بەلكىم سىلەرگە پايدىلىق بىرەرسىڭلارگە نەرسە چىقىپ قالار. يەنە بىر نەرسە قاراپ، خەتنى كومپيۇتېرغا ئېلىشنى ناھايىتى تېزلىكتە شۇنى ئۆگىتىدىغان كەسىپكەن، جېنىم دوستلىرىم. كەينىمىزگە يەنىلا باشقا نېمە كەسىپلەر باركەن، سافاكۆيدىكى دوستلىرىمىزغا، كۈچۈكچەكمىجىدىكى دوستلىرىمىزغا كۆرسىتىپ قويايلى. ئۇندىن باشقا، بىنا ۋە سىتە يۆنىتىمى دەيدۇ. تۈركىيەدە ھەر قانداق بىر يەردە، مەسىلەن، سىتىلەرنىڭ ئىچىدە ئولتۇرساڭلار، يەنى خىتايچە خۇايۈەن دەپ قويىدۇ، باغچە، گۈللۈك دەپ قويىدۇ. ئۇيغۇرچىدا، مەسىلەن، نېمىلەر، ئائىلىلىكلەر بىنالىرى، ئولتۇراق رايونلىرى بار. ئولتۇراق رايونلاردىكى بىنالار، ئاشۇنى سىتە دەپ قويىدۇ. مەسىلەن، بىر قانچە 10 قەۋەتلىك بىنالار ياكى ئادەتتە 10، 20 قەۋەتلىك بىنالاردىن بىر قانچىسىنى ئۆز ئىچىگە ئالغان يەر ئەمدى. ئاشۇنى قانداق باشقۇرىمىز؟ بىنا ۋە سىتە. بىنانى ۋە ئاشۇ سىتىنى قانداق باشقۇرۇشنى ئۆگىتىدىغان كەسىپنى ئۆگىتىدىكەن. بۇ يەرگە قايت ئول دەپتۇ. بۇ يەرنى باسساڭلار دەرھاللا سىلەر بۇ دەرسنى نېمە قىلالايدىكەنسىلەر؟ ئۆگىنىشكە تىزىملاتساڭلار بولىدىكەن. بۇنىڭمۇ بەزى تەلەپلىرى بولىدۇ ئەمدى. ئۇنى مۇشۇ يەرگە بېسىپ كىرسەڭلار، سىنىنى شۇنىڭغا قارىتا نېمە قىلىدۇ. مەسىلەن، مەن ھازىر نېمە قىلىش، قايتۇرۇش، يەنى تىزىملىتىشنىڭكى قەدەم باسقۇچىنى دەپ ئۆتۈپ كېتەي. كۇرسىيەر گىرىش ئېكرانى دەيدۇ. مەن ھەر قانداق بىر كەسىپنى ئۆگىنىمەن دېگەن بىرسى بۇ يەرگە TC كىملىك نومۇرىسىنى كىرسە بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئۇندىن كېيىن مەن يەرگە دۇغۇم تارىخى دەۋاتىدۇ. مەسىلەن، مەن بۇنى كىرىپ سىلەرگە كۆرسىتىپ قويىمەن ھازىر. بىراز ساقلايسىلەر. دۇغۇم تارىخى دەپ يەر بار. ئۇ يەرگىمۇ تۇغۇلغان يىلىڭنى يازىسىلەر، قەدىرلىك قېرىنداشلار. مەسىلەن، ھازىر مەن كىردىم. مەسىلەن، مەن باياتىن شۇ نېمىگە، كۈچۈكچەكمىچىدىكى سافاكۆيدىكى يەرگە كىرىمەن دەپ، ئاشۇنى بېسىپتىم. ئۇندىن كېيىن ئۆزۈمنىڭكى كىملىك نومۇرىنى، تۇغۇلغان ۋاقتىمنى يېزىپتىم. ئابدۇلئەزىز بەشتوغراق دەپ چىقتىم. يەردە مېنىڭ ئۆزۈمنىڭكى شەخسىي نېمىسى ماۋۇ. مەن بۇ يەردە ئوقۇمايمەن بۇنى. پەقەتلا سىلەرگە مىسال ئۈچۈن كۆرسىتىۋاتىمەن. بۇ يەرگە قارىساڭلار، بۇ يەرگە ئىسمىڭلار چىقىدۇ. قايت فورمى، بۇ يەرگە قارىساڭلار، سىلەرگە شۇ تىزىملىتىدىغان بىر يەر چىقىدۇ. بۇ، مەسىلەن، ئۆزۈڭلارنىڭكى TC no ياكى بولمىسا يابانچى كىملىك no دېگەنلەرنى مۇشۇ يەرگە يازىسىلەر. ئۇنىڭدىن كېيىن تېلېفون نومۇرۇڭلارنى يازىسىلەر. ئالاقىدار ئۆزۈڭلار بىلەن ئاجىل دۇرۇمدا ئالاقىلىشىدىغان كىشىلەرنى يازىسىلەر. ئۇنىڭدىن كېيىن ئۆزۈڭلارنىڭكى سەۋىيەسىنى يازىسىلەر. ئۇنىڭدىن باشقا، ئىشلەيدىغان، ئىشلىمەيدىغانلىقىڭلارنى ئۇنى يازىسىلەر، قان گۇرۇپپىڭنى يازىسىلەر. ئەۋەت، كۇرسىيەر ئۆن قايت شەرتنامىلىرى، بۇلارنىڭ ھەممىسىنى مەن قوبۇل قىلىمەن دەيسىلەر. مەن بۇنى ئۆزۈم بۇرۇن تىزىملىتىپ قويغاچقا، بۇنى بۇ يەرگە يېزىپ ئولتۇرۇشۇمنىڭ ھاجىتى يوق. مەن ئەمدى سىلەرگە ئاشۇ كۇرسنىڭكى نېمىسىگە ئۆتۈپ كېتەي. باياتىن بىز نەدە ئىدۇق؟ مەسىلەن، كۇرس تەرجىھلىرى دەپتۇ. سىلەر كىرىپ بولغاندىن كېيىن، ئاشۇ يەرگە ئەزا بولغاندىن كېيىن، سىلەرگە ھەر خىل ئۆزۈڭلار تاللىغان كۇرسلارنىڭكى نېمىلىرىنى چىقىرىپ بېرىدۇ. بۇ يەرگە قارىساڭلار، فىلتىرلەيدىغان، يەنى تاللايدىغان يېرى بار. كۇرس ۋە برانش دەپتۇ. برانشلار دەپ بۇ يەرگە قارىساڭلار، سىلەرگە بارلىق نېمىلەر، كەسىپلەرنىڭكى، ئاشۇ يەردە بولاۋاتقان كەسىپلەرنىڭكى نېمىلىرى بار. مەسىلەن، ئۆزۈڭلار بىر، مەسىلەن، گرافىك تاسارىم ياكى بولمىسا، مەسىلەن، تۈركچە دەيلى. تۈركچە دەپ يازساڭلار بۇ يەرگە، تۈركچە. تۈركچە يازساڭلار، تۈركچە كۇرسى. تۈركچە A1 سەۋىيە. يەنە باسقاندىن كېيىن مەن زەيتىنبۇرنۇدا ئوقۇيمەن، مەسىلەن، دېسەم، كۇرس مەركىزىنى تاللايدىكەنمىز. زەيتىنبۇرنۇدا نەدە ئوقۇيسىز؟ 58-بۇلۋاردىمۇ، زەيتىنبۇرنى گۆكئالپ مەھەللىسىدىمۇ، زەيتىنبۇرنى سەييىد نىزامدىمۇ دەپ، مەن ئۈچىلىسىنى تاللاپ باقاي. ئۇندىن كېيىن كۇرس گۈنلىرى دەپتۇ. قايسى كۈنلەرنى تاللايسىز دەپتۇ. ھەممىسىنى. كۇرس تارىخلىرى، قايسى تارىختا نېمە قىلىسىز دەپتۇ. فىلتىرلەر دەپ چىقىرىپ باقاي. ئارىدىڭىز كرىتېرىيەگە ئائىت كۇرس بولۇنماقتىدۇر دەيدۇ. تۈركچە سەۋىيەگە ئائىت بۇ يەردە كۇرس يوقكەن. ئانداق بولسا مەن نېمە ئۆگىنەي بۇ يەردە دېسە، مەن دىكسىيون دەيدىغان نەرسە بار. دىكسىيون. ئۇ كۇرس دەۋاتىدۇ. مەسىلەن، دىكسىيونغا ئالاقىدار. دىكسىيون دېگىنى تۈركچە ئۆگىنىپ بولغان بۇرادەرلەر ئۆزىنىڭكى سەۋىيەسىنى ئۆستۈرۈش ئۈچۈن ئۆگىنىدىغان كۇرس. مەن بۇ كۇرسلارنى مەن باشقا يەردە ئۆگەندىم، بۇ كۇرسقا قېتىلدىم، ئەمما 58-بۇلۋاردىمۇ باركەن. مەسىلەن، كۇرسنىڭ نومۇرىسى، سېرتىفىكا 40 سائەت. قاتناشسىڭىز، سىزگە بىر مۇشۇ قېتىلغانلىق توغرۇلۇق نېمە بېرىدىكەن. بۇنىڭكى كۈن ئادىتى سالا، سەيشەنبە، پازار، يەكشەنبە. باشلايدىغان ۋاقتى 17دە، سەيشەنبە كۈنى 17دە، تۈگەيدىغان ۋاقتى 20:10 دەپتۇ. يەنى 3 سائەت دەرس بولىدىكەن. ئۇندىن كېيىن پازار كۈنى 1دە باشلىسا، چۈشتىن كېيىن سائەت 4تىن 10دا تۈگەيدىكەن. 5-ئاينىڭ 29 باشلايدىكەن، كونتىنجان 15 دانە ئوقۇغۇچى تەربىيەلىمەكچى ئىكەن. 15 دانىسى بۇنىڭغا باشۋۇرۇپتۇ. يەنە بىتىش 7-ئاينىڭ 10دا پۈتىدىكەن. ئۇندىن كېيىن يەدەك، يەنە 15 دانە ئادەتتە زاپاس ئادەم ئالىدۇ. بۇنىڭغا تۆت دانە ئادەم تىزىملىتىپ بوپتۇ دېگەن گەپ، قەدىرلىك قېرىنداشلار. 58-بۇلۋاردا باركەن. 58-بۇلۋارنىڭ ئۆزىدىمۇ ما سالا پازار كۈنلىرى بولسا، يەنى سالا، يەنى سەيشەنبە كۈنى يەنە 1دىن 4كىچە، ئۇنىڭدىن كېيىن پازار كۈنلىرى 9دىن 12گىچە دەرس باركەن، بۇنىڭغىمۇ تىزىملىتىپتۇ. بۇ ناھايىتى كۆپ ئادەم قاتنىشىدىغان كۇرس، قەدىرلىك قېرىنداشلار. بۇ يەرگە قاتناشساڭلار تۈرك تىلىنىڭ گۈزەل سۆزلەشنى ئۆگىنىدىغان بىر سىنىپ بۇ. زەيتىنبۇرنۇ ئۈچ كۇرس سېچىلدى دەپتۇ. باشلانغۇچ تارىخى 7-ئاينىڭ 17، بىتىش تارىخى 6-ئاينىڭ 30. مەن بۇنى تاللىمىدىم. مەن بۇ يەردىن چىقىتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. سىلەر ئۆزۈڭلارنىڭ، مەسىلەن، سافاكۆيدە بولۇپ قالسا، كۈچۈكچەكمىجە دەپ قويىلى. كۈچۈكچەكمىجىدە باركەن، كۈچۈكچەكمىجىگە كىردىم. كۇرس مەركىزى، دىكسىيون، فىلتىرلەر دەپ باقىلى. كۈچۈكچەكمىجىدىمۇ ھالقىلى مەركەزدە باركەن، دىكسىيون كۇرسى 9دىن، جۈمە كۈنى 9دىن 12گىچە، ئۇندىن باشقا پەيشەنبە كۈنى 9دىن 12گىچە دېگەندەك. يەنە مۇشۇنداق كۇرسلار بار، جېنىم دوستلار. ئەمدى بىز ئاشۇ كۇرسلاردىكى نېمىلەرنى، قانداق نېمىلەر بار؟ نېمە دېدۇق باياتىن؟ مانا ماۋۇ 180-نومۇرا، بۇ كۈچۈكچەكمىجىدىكى، يەنى سافاكۆينىڭكى بەلەدىيەسى، كۈچۈكچەكمىجە بەلەدىيەسى، سافاكۆي مۇشۇ يەردە. ئاشۇ يەردىكى ھۈنەرلەركەن، مەسىلەن، بىنا ۋە سىتە يۆنىتىمى دېدۇق. بوياجى دەيدۇ. بۇ، يەنى چىنى، بوياجى، چىنى ئىشلەمەجى دەپ. چىنى دېگىنى ما چىن، پارپور قاچىلارغا، نېمىلەرگە، شۇلارغا بۇ تولاپتۇ بۇ كۇرسما. ئۇندىن باشقا جىلىت باقىم تېخنىكلىرى، تېرىلەرنى ئاسراش تېخنىكىسى، كاپمەيك مۇففىن ياپىمى دەپتۇ. يەنى كاپمەيك دېگىنى شۇ بارداقلاردا بىر نەرسە ياسايدىغان نېمە ئىكەن. چوجۇق بەسلەنمىسى، بالىلارغا تاماق يېگۈزۈشنى، ئوزۇقلاندۇرۇش ئۆگىتىدىغان. چوجۇق ئەلبىسە تىكىمى، كىچىك بالىلارنىڭكى كىيىملىرىنى تىكىدىغان. چوجۇقلاردا دۇيغۇ ۋە داۋرىنىش، كىچىك بالىلارغا، چوجۇقلاردا، بالىلاردىكى تۇيغۇ ۋە نېمە، پوزىتسىيە نېمىلىرىنى شۇدا ئۆگىتىدىكەن. چوجۇقتا تەمەل ئېھتىياجلار، ئاشۇنى ئۆگىتىدىكەن. بالا بېقىشنى ئۆگىتىدىغانلاركەن بۇلار ھەممىسى. دېنتال ئانگلېز دەپتۇ. بۇنىمۇ مەن ئىچىگە كىرمەي. داۋۇل دەرسى تاقى دەپتۇ. داۋۇل دەرسى، يەنى داپ ياكى نېمە، داۋۇل دېگىنى دۇمباق، ئاشۇلارنى نېمە قىلىدىغان. دېكوراتىپ ئاخشاپ سۈسلىمە. ما بېزەكچىلىكنى، ئۆيدىكى نېمىلەرنىچۇ ئۆگىتىدىكەن. دېكوراتىپ بويۇتلۇ نەقىش دەپتۇ، نەقىش قىلىشنى، نېمىلەردە، ئۆي جاھازلىرىغا. دېكوراتىپ قىرىق ياما دەپتۇ. بۇمۇ شۇ باشقا نېمىلەركەن. دىكسىيون، باياتىن دېدۇق. دوغال جىلد باقىم ئېيتىمى، تەبىئىي نېمىلەر بىلەن، نېمىلەرنى جىلد دەيدۇ، شۇ تېرىنى ئاسراشنى ئۆگىتىدىكەن. ئۇندىن باشقا دراما دەپتۇ. دراما، يەنى تىياتىر. دراپاج تېخنىكىيلە قادىن ئەلبىسە دىكىمى دەپ ئاياللارغا كىيىم تىكىشنى ئۆگىتىدىكەن. بۇمۇ ساقلاۋېتىپتۇ كۇرسانتلىرىنى. ئەبرۇ، بۇ ناھايىتى چىرايلىق بىر نېمە، سۇنىڭ ئۈستىگە ماي چېچىپ، ھەر خىل رەڭلەرنى چېچىپ، ئاشۇنىڭدىن بىر قەغەزنىڭ يۈزىگە ھەر خىل نېمىلەرنى چىقىرىدۇ، قاراپ باقساق بولىدۇ. مەسىلەن، ئىنجىلە دەپتۇ، كىرىپ باقساق بولىدۇ. ۋاقتىمىز قانچىلىك؟ يەنە 56 مىنۇت بوپتۇ. مانىڭغا ئوخشاش، مانا ئەبرۇ سەنئىتى دەيمىز بۇنى. مۇشۇنى نېمىنى ئۆگىتىدىغان كەسىپكەن، قەدىرلىك قېرىنداشلار. مېنىڭ باشقا بىر يەردە يەنە كۆرۈشمەم بارتتى، شۇڭلاشقا ما دەرسنى مۇشۇ يەردە توختىتىپ قويىمەن، قەدىرلىك قېرىنداشلار. مۇشۇنداق TC كىملىك نومۇرۇڭلارنى ئۆزۈڭلارنىڭچۇ، ئاشۇنى كىرىپ، مۇشۇ يەردە ئۆگەنسەڭلار بولىدۇ، جېنىم دوستلار. مەسىلەن، نېگە قارايدىغان بولساڭلار، مۇشۇنىڭغا ئوخشاش ئەبرۇ، مانا مۇشۇنداق كۇرسلار بار. مۇشۇلارنى ئەملاك دانىشمانلىقى، مەسىلەن، بىر ئەملاكچى بولاي دېسەڭلار، ئۆي، يەر مۈلۈك ساتاي دېسەڭلار، ئاشۇنى ئۆگىنىدىغانغا. ئەتكىلى سوتسىيال مېدىيا قوللانمىمى دەيدۇ، تىۋىتتېر، فېيسبۇك، ئوۋو دېگەنلەرنى ئۆگىنىدىغان يەركەن. ئەۋ تېكىستىل ئۈرۈنلىرى ھازىرلىما، ئۆيدىكى داستىخان، ئوۋو دېگەندەك نېمىلەرنى ياساشنى ئۆگىتىدىكەن. ئەۋلىلىك ئۆنجىسى ئېيتىم دەپتۇ، توي قىلىشتىن بۇرۇنقى سىلەرگە بەزى نەرسىلەرنى ئۆگىتىدىكەن. ئېكسېلدە مۇھاسىۋە ئۇيغۇلىمىلىرى، ئېكسېل دەيدىغان بىر نەرسە بار كومپيۇتېردا، پروگرام، ۋىندوۋسنىڭكى، ئاشۇنى ئۆگىتىدىكەن، بوغالتىرلىق قىلىشنى. فوتوگراف چېكىمى، رەسىمنى قانداق تارتىشنى ئۆگىتىدىكەن. فۆن تېخنىكلىرى، فرانسۇزچە، ما كۈچۈك چەكمىچىدىكى يەركەن. گىيسى تېخنىكلىرى، چىزىمى، گۇاژ بويا رەسىم، ئاندىن كېيىن ئىينە ئوياسى، ئىينە ئوياسى، چېچەك ياپىمى، ئىنگلىزچە A1، A2، B1، ئىنتېرنېت ۋە ئى-پوچتا يۆنىتىمى دەيدۇ. ئىنتېرنېت ۋە ئى-پوچتىنى ئۆگىتىدىكەن. ئىش ھاياتىندا ئىلېتىشىم، كىشىلەر بىلەن قانداق ئالاقە قىلىشنى ئۆگىتىدىكەن. بۇ تولاپ كېتىپتۇ. ئىش ئورگانىزاتسىيونى. مەن بۇنىڭكى نېمىسىنى ئالدىم، تەلىمىنى. 16 سائەت، 4 ھەپتە بارىسىلەر، قەدىرلىك قېرىنداشلار، ناھايىتى ياخشى. ئۇندىن باشقا ئىتالىيانچە جېل موم ياپىمى دەپتۇ، قادىن دىش گىيسىلىرى دىكىمى دەپتۇ، قادىن فانتېزى ئەلبىسە دەپتۇ، ئاياللارنىڭكى گىيىم مودېلىست دەپتۇ، مۇشۇنىڭغا ئوخشاش. ئاياللار ناھايىتى كۆپ نەرسىلەرنى ئۆگىنەلەيدۇ بۇ يەردە. كەنتسەل دۆنۈشۈم دانىشمانلىقى، 40 ياما ئىلە ئەلدە بىرلەشتۈرمە دەپتۇ. ھەر خىل تېرىلەرنى، رەختلەرنى بىرلەشتۈرۈپ، شۇنىڭدىن بىر سەنئەت نېمىسى چىقىرىلغان. كلاسسىك گىتار، گىتار چېلىشنى ئۆگىتىدىكەن. ئۇندىن باشقا، ماكىياژ دەپتۇ. ھەر خىل گىرىم قىلىشنى، قۇم ئىشى، مەسىلەن، قۇم بىلەن رەسىم سىزىدىغان ياكى باشقا ھەر خىل نەرسىلەرنى. قۇم ئىشى، گراۋۇر تېخنىكى دەپتۇ. ئۇندىن باشقا قۇرئانى كەرىم، ئۇنىمۇ ئۆگىتىدىكەن. قۇرئانى كەرىم تەجۋىدى، ماكىنىدە گەلەنەكسەل تۈرك ئىشلەملىرى، سەيپۇڭچىلىق دېگەندەك كەسىپلەر باركەن. مېتال چېچەك ياپما دەپتۇ. ئۇندىن باشقا مەيۋە ئاغاچلىرىندا ئاشىلاما، ئاشۇ نېمىلەرنىمۇ ئۆگىتىدىكەن. مېۋىلىك دەرەخلەرنى تۇتاشتۇرىدىغان بىر نەرسە بارغۇ، نېمە دەيتتۇق ئۇنى، ئېسىمدىن چىقىپ كەتتى. ئۇلاشنى ئۆگىتىدىكەن. مېۋە ئاغاچلىرىنى بۇدالىما، ئۇنى پۇتاشنى ئۆگىتىدىكەن. دېگەندەك كەسىپلەر جىقكەن، قەدىرلىك قېرىنداشلار. نەي چېلىشنى، ئوفىس پروگراممىلىرى قوللانما، ئورگانىك تارىم. ۋاي ۋۇي، تۈركىيەدە ياشاۋاتقان قېرىنداشلار، ئەگەر ئۆگىنىمەن دېسەڭ، فوتوشوپتىن تارتىپ باركەن، پىززاچىلىق، يەنە مۇشۇنىڭغا ئوخشاش كەسىپلەر، جېنىم دوستلىرىم، ۋاقتىڭلارنى ھەرگىز بىكار ئۆتكۈزمەڭلار. بەرگەن قولدىن، يا ئالغان قولدىن بەرگەن قول ئۈستۈن ھەر ۋاقىت. بىر نەرسىنى ئۆگىنىڭلار، نېمە ئۆگەنسەڭلار، تەمەل ماكىياژ دەپتۇ، گىرىم قىلىشنى ئۆگىتىدىكەن، تەمەل مۇھاسىبە، تىجارىي ھېسابلىمىلار دېگەندەك. تۈركچە، مەسىلەنچۇ، ياتاق ئۆرتۈلىرى، مانا، زىگزاگ ماكىنىدە. مەسىلەن، مۇشۇ سوتسىيال مېدىياغا ئالاقىدار بىر نەرسىنى كۆرسىتىۋېتەي. ئۇنىڭدىن كېيىن مەنمۇ چىقىمەن، قەدىرلىك قېرىنداشلار. بىر يەرگە يېتىشمىسەم بولمايدۇ. ئوفىس پروگراممىلار قوللانما دەپتۇ. دەرسكە كىرىپ باقىلى. مەن ئۇزۇندىن تارتىپ مۇشۇنى سىلەرگە كۆرسىتىشنى ئويلاپ كەلگەن بىر ئىشتى. بۈگۈن ۋاقتىم مۇشۇنىڭغا يېتىپتۇ. ھەم دەم ئېلىش بولغاچقا، سىلەرگە كۆرسىتىپ قوياي دېدىم، قەدىرلىك قېرىنداشلار. نەچچە سائەت ئۆگىنىدىغانلىقىمىز چىقىدۇ، كۇرسنى تەپسىلاتلىرىغا قارىساڭلار. 72 سائەت ئۆگىنىدىكەنسىز. 72 سائەتتە كومپيۇتېرنى، يەنى ئوفىسنى قانداق قوللىنىشنى ئۆگىنىدىكەنسىز، جېنىم دوستلىرىم. ھەر بىرىڭىزگە مۇشۇنداق كومپيۇتېر بېرىدۇ. ئاشۇ كومپيۇتېرنى ئىشلىتىپ، دەرسىڭىز تۈگىگۈچە شۇنى نېمە قىلىسىز، ئىشلىتىسىز. ئۇنىڭدىن كېيىن 72 سائەت تۈگىگەندىن كېيىن يەنە باشقا كۇرسانتلار ئىشلىتىدۇ دېگەندەك. ما يەردە باسساڭلار، ئۆزۈڭلار شۇ يەرگە قايىل بولىسىلەر، جېنىم دوستلىرىم. ئانداق بولسا، بۈگۈنكى تەدبىر يايسىن دەرسلىرىدە ئىسمەكنى مۇشۇنچىلىك ئاڭلاتتىم، تىڭشاتتىم. ئۆزۈڭلارنىڭكى مۇشۇ ئىقامىتىڭلارلا بولسا، 9 بىلەن باشلانغان يابانچى كىملىك نومۇرۇڭلار بولسا، مۇشۇ كۇرسلارغا كىرىپ، مۇشۇ يەرگە قايت بولاپ ئۆگىنەلەيسىلەر. مەنمۇ نۇرغۇن نەرسىلەرنى ئۆگەندىم بۇ يەردە، جېنىم دوستلىرىم. ئۆگەنگەن نەرسىلىرىمنى سىلەرگە، مەسىلەن، رادىيو پروگراممىچىلىقى، ئۇ بۇ دېگەن نەرسىنى ئۆگەندىم. ئاشۇنى بىر كۆرسىتىپ ئۆتەي، مەن ئۆگەنگەن نەرسىلىرىمنى. ئۇنىڭدىن كېيىن مەنمۇ چىقىمەن، سىلەر بىلەن خوشلىشىمەن، جېنىم دوستلىرىم. مەسىلەن، مۇ يەرگە قارىساڭلار، مۇ يەرگە قارىساڭلار، قەدىرلىك قېرىنداشلار، مۇ يەردە يابانچى كۇرسىيەر ئۈچۈن دەيدىغان يەر بار. يەنى چەت ئەللىكلەر مۇشۇ يەرگە كىرسە، چەت ئەللىكلەر تىزىملىتالايدۇ. ما يەرگە تۈركىيە ۋەتەنداشلىرى. مەسىلەن، مېنىڭ ئۆگەنگەن يەرلىرىم ئارناۋۇتكۆي، ئوفىس پروگراممىسى قوللانىمەن. يا بۇنى مەن كىرمەيمەن. كۇرس تەرجىمىلىرى، ئېيتىملىرىم، مەسىلەن، مېنىڭكى مۇشۇ كۇرستا ئۆگەنگەن نەرسىلىرىمنى سىلەرگە كۆرسىتىپ قوياي، جېنىم دوستلار. تەرجىھ ettiğiniz kurs bulunmamaktadır. Eğitimlerim، alan geçiş yardım دەپتۇ. Kayıt formu. نېمىشقا چىقمايدۇ بۇ؟ Kurs tercih eğitimlerim. Kurs kayıtlarımız online olarak alındığı için diğer kursiyerler. Daha önceki eğitimleriniz için tıklayın دەپ. مەسىلەن، مەن بۇ يەردە شىشلىدا، مەجدىيەكۆيدە كىشىسەل گېلىشىم ئوقۇلىدا دىكسىيون دەرسى ئالدىم، سېرتىفىكا ئالدىم. ئۇندىن باشقا يەنە باخچىلى ئەۋلەر يېڭى بوستان گرافىك تاسارىم ئوقۇلىدا، يېڭى بوستاندا يايىن تاسارىمى قاتىلدىم. ئۇ يەردىن بەلگە ئالدىم، قاتىلىم بەلگىسى. ئۇندىن باشقا زەيتۇنبۇرنى 58-بۇلۋاردا ئىش ئورگانىزاتسىيونى سېرتىفىكا ئالدىم، ھەق ئەتتى دەپتۇ. 2016، 2017، مانا 2015 يىلدا ئۆگەنگەنلىرىم. 2016، 2017دە ئۆتكەن يىلى شىشلى مەجدىيەكۆي كىشىسەل گېلىشىم ئوقۇلى رادىيو پروگراممىچىسى، رادىيو پروگرامما نېمە قىلىشنى ئۆگەندىم، قەدىرلىك قېرىنداشلار. ئاندا بولسا بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە تۈگەيدۇ. ۋاقتىڭلارنى، ئۇزۇن، ئۇزۇن بىر ۋاقتىڭلارنى ئېلىپ قويدۇم. بەلكىم ئېنىق چىقمىغان ئوخشايدۇ نېمىگە. شۇنداق بولسىمۇ ئاۋازىمدىن پايدىلىنىپ، نېمە قىلارسىلەر، قەدىرلىك قېرىنداشلار؟ ئۇنداق بولسا، ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.